السلام علیکم فرینڈز، کیا حال ہے؟ میں ٹھیک ہاں، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ میں ہاں تہاݙا اپݨا محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیسی منڈا۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی زبردست بݨݨ والی ہے، بڑی وی آئی پی ویڈیو بݨسی۔ امید ہے تہاکوں مزہ آسی۔ اگر تہاکوں ویڈیو پسند آوے تاں لائک، شیئر، کمنٹ تے اے انگوٹھے دا نشان لازمی لیسو۔ ایندے نال بندے دی حوصلہ افزائی تھیندی ہے۔ میں اڄ کتھائیں ویندا پیاں، اتھوں وزٹ کر کے ول انشاءاللہ تہاکوں ویڈیو ݙکھیسوں۔ ویڈیو کوں چیک کریسو، پسند کریسو، لائک کریسو، اڳوں تے بھیجیسو وی سے دوستیں کوں، تاکہ او ولا ساݙی ویڈیو پراپر طور تے ݙیکھ سڳن۔ چینل کوں سبسکرائب کرݨ دا مقصد ایہو ہوندے کہ جیڑھی وی نویں ویڈیو ولاگ اپلوڈ تھیوے تاں تساں اوکوں ݙیکھو، اوندے کولوں کجھ تساں سبق گھنو، کجھ میݙیاں غلطیاں ہوندیاں تاں میکوں ݙسو کہ بھئی کوئی اس طرح بݨاوݨا چاہیدا ہے، اس طرح بݨاوݨا چاہیدا ہے، تاکہ بندہ اوں مناسبت نال ویڈیو کوں صحیح کر کے بݨاوے۔ ملدے ہیں ول موقع تے پہنچ کے، ول انشاءاللہ تہاکوں میں ݙکھینا کتھاں ویندے پئے تے کیا سسٹم ہے۔ جی تو دوستو، اساں منڈی تے پہنچ ڳئے ہیں۔ اے منڈی دا موٹر سائیکل سٹینڈ وے، اتھاں موٹر سائیکل لڳدن سٹینڈ دے اتے، مطلب کہ فی پرچی 20 روپے موٹر سائیکل دی۔ کار جیپ دا میکوں پتہ کوئی نہیں، اللہ ݙیسی تے ول پتہ کریسوں۔ اے سٹینڈ ہے پیا موٹر سائیکل دا، ول اڳوں تے وینے تہاکوں میں وزٹ کرنا کیا پوزیشن ہے۔ چاچا ہک نہ ولا ٹیکنیک ݙکھا جیڑھی لائی پیا میں۔ اے چاچا جیڑھا ڈالے تے چڑھیندا پئے وچھے کوں۔ چاچا اے کاریگر دے ہتھ لڳے نے۔ جیڑھے میݙے نال ویڈیو بݨواوݨ آئے ہن، او ڳل ڳن کݙے، جنہیں میݙا موبائل پکڑݨا ہئی، او گم تھی ڳن، انہاں دا کوئی پتہ کائنی کݙے ڳن۔ گرمی دی انتہا تھی ڳئی ہے۔ جانور لتاں خصوصی طور تے بندیاں کوں ڳلیندے اتھاں۔ ویڈیو بݨا۔ جی ہاں۔ منڈی اچ ٻہوں ہی زیادہ گرمی ہے دوستو، بڑی شدید قسم دی۔ تے تہاکوں میں جانور ݙکھیندا وداں، اتھاں وزٹ کرو کیا پوزیشن ہے جانوراں دی۔ اے کوٹ ادو دی مویشی منڈی ہے، لال میر دے نال، اݙے دے نال پوندی ہے سئیں اے۔ ایݙے کبوتریں دی منڈی ہے سئیں، اتھاں کبوتری باز ہن سارے۔ اے جتھاں میں ہݨ ویندا پیا، اتھاں ساری کبوتریں دی منڈی لڳی پئی ہے۔ تہاکوں میں اتھاں ونڄ تے وزٹ کروانا، انہاں کولوں ریٹ بھا پچھدے ہیں، ورائٹی پچھدے ہیں بھئی کیا ورائٹی ہے، کیا ریٹ بھا ہے۔ جی تو دوستو، اے اساں ہݨ پہنچ ڳئے ہیں کبوتراں دی منڈی تے۔ اے بھائی جان کبوتر چائی ٻیٹھے۔ بھائی جان، اے کیڑھی ورائٹی ہے؟ پتہ نہیں کیڑھی ہے، ساکوں لال بند ہے، لال بند۔ اے ݙیوݨ گھنݨ والا کون ہے؟ لال بند ہے، اے ٻیٹھن دا۔ تساں ݙیندے پئے وے لالا؟ جی ہاں۔ کتنے دا ہے؟ 500 روپے۔ 500 دا ہے؟ جی ہاں۔ گھندا کون پئے؟ نہ، اوندی صلاح نہیں بݨدی، ادھر یاد کر۔ اتھاں ہر شے وکدی ہے، سوائے بندے دے، انسان دے، باقی ہر شے وکدی پئی ہے منڈی تے۔ اے چٹے ݙاڑھی والا بزرگ ہی آئے ٻیٹھے ہوئے۔ چھوٹا گلاس 10 روپے دا، وݙا گلاس 20 روپے دا۔ ٹھیک ہے۔ ویکھو، پیݨ والے کولوں پچھ کے ویکھو، تسلی کر کے پیو۔ چھوٹا گلاس 10 روپے دا، وݙا گلاس 20 روپے دا۔ ایں چاچے کولوں انٹرویو کرݨا ہے۔ چاچا، کیڑھی ورائٹی ہے؟ اے ہولی ورائٹی ہے ساݙے کولوں۔ بالکل سادہ ہے نا؟ ہاں۔ کتنے دا پیس ہے؟ کتنے دا پٹھا ہے؟ اے پٹھا پوݨا ہے، کوئی 500 دے، کوئی 400 دے، کوئی 200 دے۔ مہنگائی دی کیا پوزیشن ہے؟ مہنگائی تے ڳئے ویندی پئی ہے، جتھاں ویندی پئی ہے۔ اے مہنگائی دا اثر تھیا تہاݙے اتے؟ ہاں۔ تساں کوئی ریٹ ودھایا، گھٹ ودھ کیتے، کوئی نہیں کیتا؟ اساں نے گھٹ ودھ کیتے ہن میاں۔ چلو، اللہ تعالیٰ خیر کرے۔ ہاں، ہݨ ݙسا، کیا مسئلہ ہے؟ کبوتر نہیں وکدے پئے؟ نہیں وکدے پئے یار، مہنگائی اتنی دبی کھڑی ہے، بس تک میں آکھے۔ اے تساں کیا کوں دعا کرسو، عمران خان کوں یا شہباز شریف کوں؟ عمران خان کوں۔ اے مہنگائی عمران خان کیتی ہے؟ نہ، اے نواز شریف کیتی ہے، شہباز شریف کیتی ہے۔ انہاں کوں چاہیدا ہے بھئی گھٹ کیتی ونڄے مہنگائی، یا تے عوام شودی مردی پئی ہے۔ عوام مردی ہے گرمی کولوں تے نال مہنگائی کولوں۔ ہاں، تو اتھاں اے سی لواویں۔ اچھا جی، فرمائش کرینے ہیں۔ ہݨ اساں آ ڳئے ککڑ والی منڈی اچ، اتھاں سارے ککڑ ہن پئے، ککڑ باز ٻیٹھن تے۔ انہاں کولوں وزٹ کرنے، پچھدے ہیں کیا حساب کتاب ہے۔ ہاں، اے تیرے لالا۔ ہاں سوتر، کیا ناں ہے تیرا؟ نادر حسین۔ اچھا، اے کیڑھی ہے؟ ککڑ ہے، ککڑ ہے، کیا شے ہے؟ اے ککڑ ہے استاد۔ کیڑھی ورائٹی ہے؟ اے میانوالی دی ہے خاص۔ ایندا کیا ریٹ ہے؟ ایندا 3500 روپیہ۔ کوئی ریٹ لڳیا ہے تہاکوں حال تک؟ جی ہاں، 2500 روپیہ لڳے۔ ول تساں ݙتا کیوں نہیں؟ تساں کتنا آہدے وے؟ اساں آکھے 3500 دی ڈن ہے۔ اے رات جیڑھا پٹرول ڈیزل ودھے، تہاݙا ایندے تے کوئی اثر پئے؟ بالکل استاد جی، ٻہوں مار پئے۔ تساں کیا چاہندے وے، کیا کرݨا چاہیدا گورنمنٹ کوں؟ گورنمنٹ کوں ایہو کجھ آکھݨا چاہیدا ہے، 60، 70 روپے لیٹر آ ونڄے، او غریب کیتے۔ اے تک نہیں خواب وچ تھی سڳدے بھائی جان۔ جی ہاں، بالکل۔ اے ہݨ کیا کروں؟ اے ہݨ تساں ایکوں ویچ کے ونڄݨے، واپس چا کے ونڄݨے؟ ایکوں استاد جی واپس چا تے ونڄݨی ہے، نہیں ویچݨی۔ اچھا، ویچݨا کوئی نہیں؟ تساں کتنے دا گھدی ودے؟ اے تہاݙا اپݨا ہے؟ جی ہاں، اے اپݨا ہے پیا، اساں 4000 دی میانوالی چوں گھدی ہے۔ تساں میانوالی چوں آئے کھڑے ہو؟ جی ہاں، میانوالی چوں آئے کھڑے ہیں۔ ماشاءاللہ، میانوالی بڑا اچھا خوبصورت شہر ہے پیا۔ تساں کیا کوں سپورٹ کریندے ہو؟ عمران خان کوں سپورٹ کریندے ہو، شہباز شریف کوں؟ عمران خان کوں۔ ہݨ تاں سارے عمران خان کوں سپورٹ کریندے پئے، جیڑھی پوزیشن تھئی کھڑی ہے۔ بس اوں ویلے غریب اپݨی پریشانی اچ، عمران خان خراب ہے، عمران خان ہے بالکل صحیح۔ ہر پاسے ایویں سمجھو روڈ شوڈ بݨوائے سے، غریبیں کیتے سکھ ڳولے سے، غریب ݙیہدے نن۔ ہݨ آہدن عمران خان آوے۔ چلو، اللہ تعالیٰ ہدایت ݙے سب کوں۔ ٹھیک ہے بھائی، اللہ تعالیٰ تہاݙے رزق مال کے برکت پاوے۔ جی تو دوستو، اے پچھدے ہیں چاچو ہوݨی کبوتر چاہیدے ہن۔ بھائی جان، کبوتر تہاݙے ہن؟ کیا ریٹ ہے انہاں دا؟ لکدے کیوں وے یار؟ میں کوئی کھاندا تھوڑی پیاں، ریٹ ہی پچھدا پیاں۔ نہیں، نہیں، 250، 300۔ 250، 300۔ اے کیڑھی ورائٹی ہے؟ اے خال ہن بھائی۔ انہیں مطلب کوئی خاص ورائٹی دا کوئی نہیں، سادے ہن؟ خاص ورائٹی دے وچ ہی کھڑے سے۔ وچ ہی کھڑے ہو۔ کیا ریٹ بھائی؟ کیا منڈی دی پوزیشن ہے اڄ دی؟ منڈی دی پوزیشن، منڈی ہتھ رکھݨ نہیں ݙینی، ٻہوں مہنگائی تھی ڳئی ہے۔ مہنگائی تھی ڳئی ہے۔ اے راہ جیڑھا پٹرول ڈیزل ودھے، ایندے وچ تہاکوں کوئی مہنگائی دا اثر تھئے؟ ٻہوں زیادہ تھئے بھائی جان، ٻہوں زیادہ اثر تھئے انہیں۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے، اللہ تعالیٰ تہاݙے مال رزق کے برکت پاوے۔ اے بھائی جان ہوݨی کبوتر چائی ودن، انہاں the rate جیڑھا نا ٻہوں اپ ڈاؤن تھیندا کھڑے۔ رات جیڑھا پٹرول ڈیزل چڑھے، اے غریب توں تے ٻہوں زیادہ اثر تھئے پٹرول ڈیزل ریٹ چڑھݨ دا۔ اے بھائی جان سودا فٹ کرݨا پئے، ݙیکھو انہاں دی کیا ریٹ بھا بݨدے۔ تساں کتنا آہدے بھائی جان؟ گودا اساں 100 آہدے ہیں، داݨا مہنگا ہے، دے چو۔ 100 روپے دا کبوتر دا؟ ہاں ٻیا۔ او جی، اتنی مہنگائی دے وچ وی تہاکوں 100 روپے دا کبوتر بھائی جان ݙیندا پیا، ول وی کوئی نہیں گھندا، پوزیشن اے تھی ڳئی ہے۔ اڳوں تے چلدے کہیں ٻئے بھائی جان کولوں پچھدے ہیں۔ بھائی جان، اے کیڑھی ورائٹی ہے؟ اے سادن یا چنڳی ورائٹی ہے؟ سادن بس۔ تہاݙے کولوں چنڳی ورائٹی ہوندی ہے؟ نہ، بس اے سادے ہی ہوندن، چنڳی ورائٹی کائنی بیٹھی۔ اے مہنگائی دی پوزیشن دے وچ کوئی ریٹ اپ ڈاؤن تھئے؟ ٹکے ٹوکری وکدے پئے۔ تہاݙے اپݨے پالتو ہن یا؟ سارے۔ اچھا۔ بس۔ تساں کتھوں آئے کھڑے ہو؟ سناویں دے۔ سناویں کیویں؟ سناویں جیڑھا نا گاہک صحیح ہوندن؟ سارے لوسی ہن سائیں جی۔ تساں کیویں گھنݨ والے لوسی تے تساں؟ اساں ودھ ڳئے۔ ڈن ہو گیا۔ کیا متام ادے ودے وے؟ ایویں۔ شغل ہے۔ کیا متام ہے؟ ایں بھائی جان کوں ݙسو سئیں، کیا متام ہے پیا؟ اے تہاکوں کیا معلوم تھیندے، کیا متام تھیندے؟ مہنگائی جو تھیندی پئی ہے، تہاکوں دنیا داری نظر نہیں آندی پئی، تہاکوں متام نظر آندا پئے؟ مہنگائی۔ ہاں صحیح، او شہباز صاحب، او آہدے پن مہنگائی چوکھی کرو، سارے کولوں بڑی بڑی ہے پئی۔ اے ارائیں برادر ہے پیا، ایندے کول بڑا پیسہ ہے، او آہدے مہنگائی تن تے کرو۔ جیویں رات پٹرول صحیح نہیں ودھیا۔ ہر شے ودھاؤ، ہر شے ودھاؤ۔ بڑا پیسہ ہے بھائی جان کول۔ تساں منڈی تے کیا کرݨ آئے ودے ہو؟ منڈی دا مال گھنݨ آئے ہیں۔ او جی، پیسہ ہے بھائی جان کول، آہدے ہر شے ودھاؤ، میں والی مال گھنساں۔ کجھ گھدی حال تک؟ ہاں، ہک ݙو ڳائیں گھدیاں سے۔ چلو ݙے دیں، ماشاءاللہ۔ بھائی انہاں کول کیا ورائٹی ہے، کیا ریٹ بھا ہے؟ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ چاچا، کیا ناں ہے تہاݙا؟ میرا نام ممتاز احمد۔ کتھوں آئے ودے ہو؟ محمود کوٹوں۔ سپیشل کبوتر سیل کرݨ آئے وے؟ جی ہاں۔ کیویں حالات ہن اڄ کل منڈی دے؟ منڈی دے حالات برے ہن۔ تہاݙے کول کیڑھی ورائٹی دے کبوتر ہن؟ بس ہر ورائٹی ہے، پشوری ہن، لٹھے ہن۔ کتنے پٹھے چائے آوے؟ 22، 23 ہن۔ سیل کتنے تھی ڳئے؟ سیل تقریباً 18، 19۔ 18، 19 جیڑھے سیل تھئن، کیویں صحیح سیل تھی ڳئن یا گھاٹا آ ڳئے؟ گھاٹا آ ڳئے۔ گھاٹا آ ڳئے۔ مہنگائی ماں تاں جیڑھا نا حالات خراب کریندی پئی۔ جی ہاں سائیں، مہنگائی تاں بس اللہ دی رحمت ہے۔ اے رات جیڑھا پٹرول ڈیزل چڑھے، اوندے واسطے تہاݙے کوں کجھ آکھݨا چاہندے ہو؟ بس سارا کجھ ٹھیک ہے۔ تساں کیا کوں آہدے ہو، کیڑھی حکومت ٹھیک ہے؟ ساری حکومتاں ٹھیک ہن، جیڑھا آوے پیا او ٹھیک ہے۔ ٹھیک ہو ڳیا جی، اوکے کرو۔ چلدی پئی ہے۔ السلام علیکم چاچا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ الحمدللہ۔ کیا ناں ہے جناب ہوݨی دا؟ سید آصف عباس۔ کتھوں آئے ہو؟ گرمانی شہر۔ کیا ریٹ بھا کبوتراں دا، کیا پوزیشن ہے اڄ دی منڈی دی؟ ریٹ تاں کبوتراں دے زیادہ ہن تے وکرے دی چس کائنی منڈی دی۔ مہنگائی دا اثر تھیندا پیا تہاݙے اتے وی؟ مہنگائی دا بڑا اثر ہے۔ اے رات جیڑھا پٹرول the rate چڑھے یا ایں ہفتے وچ 60 روپے ریٹ چڑھ ڳئے، ایندے نال تہاکوں کوئی فرق محسوس تھئے؟ ٻہوں زیادہ مہنگائی تھی ڳئی ہے، غریب شودا سروں پسیا پئے اللہ۔ ہݨ تساں کیا آہدے ہو کہ پہلے والی حکومت ٹھیک ہے یا اے والی حکومت ٹھیک ہے؟ پہلے والی حکومت ٹھیک ہے۔ پہلے والی ٹھیک ہے؟ پہلے والی ٹھیک ہے۔ لیکن اڄ توں کوئی ݙیڈھ مہینہ پہلے ہر بندہ آہدے کہ او حکومت ٹھیک کائنی، ہݨ آہدن او حکومت ٹھیک ہے۔ ایندے بارے تہاݙی کیا خیال ہے؟ عوام اونویں راضی کہیں دے اتے کائنی ہوندی، لیکن حکومت پہلے والی ٹھیک ہے، ہݨ مہنگائی دی وجہ کولوں انہیں کولوں تھوڑا جیہا کنٹرول اچ ہئی پئی، انہیں کولوں کنٹرول اچ ملک نہیں آندا پیا۔ تساں کتنے پٹھے چا کے آیا وے گھروں؟ میں چا آیا 20 کبوتر چا آیا۔ کوئی سیل تھی ڳیا؟ نہ۔ کوئی سیل نہیں تھیا؟ کوئی سیل نہیں تھی۔ مطلب کہ گاہک کسٹمر اڄ کائنی منڈی اچ؟ نہ، منڈی کائنی اچ۔ اگر ہے وی سہی تاں ریٹ نہیں پورا ݙے سڳدے۔ ریٹ نہیں ݙے سڳدے۔ تہاݙے اپݨے گھر دے ہن یا تساں خریدے ہوئے؟ نہ، گھر دے ہن پئے۔ چلو، اللہ تعالیٰ تہاݙے مال رزق برکت۔ اے ایندی ویڈیو بݨائی ݙیندے۔ اے ککڑ ݙیہدے پئے وے، ماشاءاللہ بہت اعلیٰ ککڑ ہے پیا۔ انہیں بھائی جان ہوݨی کولوں پچھدے ہیں کہ بھئی مل گھدی ٻیٹھن یا انہیں دا اپݨا ہے پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک، کرم اللہ دی۔ اپݨا کیا ناں ہے جناب ہوݨی دا؟ محمد شکیل۔ کتھوں آئے ہو؟ سناواں چوں۔ اے پٹھا اپݨا گھدی ٻیٹھے ہو یا تہاݙا اپݨا ہے؟ نہیں، اپݨا، اپݨا۔ اے سیل کرݨا ہے یا ویسے؟ سیل کرݨا ہے۔ سیل نہیں تھیا حالی تک؟ حالی تک نہیں تھیا۔ کیا ریٹ منگدے پئے ہو؟ اے تے 3000 منگدے پئے۔ کتنے تک سیل تھیوݨا چاہیدا ایکوں؟ 2500، 2600 دا جیڑھا تھی ڳیا۔ حال تک ریٹ لڳیا یا نہیں لڳیا؟ حال کائنی لڳیا۔ حال تک ریٹ نہیں لڳیا۔ چلو اللہ تعالیٰ خیر کرے۔ تے مہنگائی دے بارے تساں کجھ آکھݨا چاہندے ہو؟ مہنگائی دی کیا پوزیشن ہے؟ چوتھ پاڑی کھڑے، ککڑ چا تے وچیندے کھڑے، ٻیا کیا کروں؟ اللہ اکبر کبیرا، اللہ اکبر کبیرا۔ اللہ تعالیٰ سب کوں ہدایت ݙیوے۔ چاچا بڑا پریشان ٻیٹھے۔ ہتھ پائی والی پیکٹ آئی، او ڳئی کھڑی ہے کہ نہیں، 100 تے۔ بھلا اتھے غریب بندہ بچدا ہے؟ نہیں، نہیں، بالکل نہیں بچدا، بالکل نہیں بچدا۔ اللہ تعالیٰ خیر۔ کیجھا حکمران چاہندے ہو؟ اس جیڑھا چنڳا ہووے حکمران، اوہو چاہیدا جیڑھا کوئی غریباں دے۔ تہاکوں کوئی چنڳا نظر آندے انہاں حکمراناں وچ؟ ساکوں انہاں چوں کئی چنڳا ہی نظر نہیں آندے، سارے اپݨا ڈھڈ بھرݨ والے ہن بس۔ ہݨ او کتھوں ڳولوں جیڑھا چنڳا ہوسی، او کتھوں آسی؟ اللہ بھیجیسی کوئی نہ کوئی اپݨا جبریل فرشتہ۔ اللہ تعالیٰ خیر۔ ہدایت ݙیسی۔ اللہ تعالیٰ خیر کرے۔ ٹھیک ہے بھائی جان، السلام علیکم۔ شفیق۔ کتھوں آئے ہو؟ کوٹ ادو۔ کوٹ ادو شہر چ آئے ہو؟ جی ہاں۔ اے جناب ہوݨی دے ہن؟ جی ہاں، اپݨے۔ کیا ریٹ بھا ہے؟ اے 5، 5000 ہے سر۔ ہک دا؟ جی ہاں۔ کوئی لڳیا ہے حال تک ریٹ تہاکوں؟ پر لڳدا کھڑے، کیا کروں بھا، ذرا سستے تھی ڳئے، مہنگائی اتے ویندی پئی، ٻکرے سارے تلے ویندے پئے، کیا ہوا؟ کیا پوزیشن ہے مہنگائی دی؟ تہاݙے کتنے خرید اپݨے ہن یا خرید ہن؟ 60، 60 دے گھدے، 45، 45 دے، کتھاں پوری تھی اے؟ کݙݨ گھدے ہن تساں اے؟ اے ٻدھ آلے وار گھدے سے، ݙیرے چوں۔ کیا کھویندے پلیندے رہ ڳئے وے؟ داݨا، کھل۔ اے ہݨ موڑی کڈھیندے، نہیں کڈھیندے؟ نہیں کڈھیندے ایسے۔ جیبوں ݙیوݨی پوندی ہے؟ جی ہاں۔ چلو اللہ تعالیٰ تہاݙے مال و رزق برکت پاوے بھائی جان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔